بلوچستان اسمبلی ءِ دیوان، عاصم کرد گیلو ءَ سردار یار محمد رند ءِ سرا بہتام جتگ۔ آئی ءَ گوشتگ، سردار یار محمد رند دیر انت کہ منی پی ایس ءَ بیار دئیگ ءَ انت۔ عاصم کرد گیلو ءَ گوشتگ، منی پی ایس اصغر جتوئی باز براں دروگیں ایف آئی آراں پسینگ بوتگ۔ منی کرا سچ شواہد است کہ منی پی ایس کیا کشتگ۔ سئے روچ پیسر کوئٹہ ءَ منی پی ایس شہید کنگ بوتگ، آ ہم روچ ءِ رامان ءَ۔ عاصم کرد ءَ گیش گوشتگ کہ سردار رند ءَ بازیں مردمانی ذمہ واریانی سرا قبضہ کتگ، بولان ءِ مہلوک ءَ اے ظالم ءَ چہ رکین انت۔ بلوچستان اسمبلی ءِ دیوان، عاصم کرد گیلو ءَ سردار یار محمد رند ءِ سرا بہتام جتگ۔ آئی ءَ گوشتگ، سردار یار محمد رند دیر انت کہ منی پی ایس ءَ بیار دئیگ ءَ انت۔ عاصم کرد گیلو ءَ گوشتگ، منی پی ایس اصغر جتوئی باز براں دروگیں ایف آئی آراں پسینگ بوتگ۔ منی کرا سچ شواہد است کہ منی پی ایس کیا کشتگ۔ سئے روچ پیسر کوئٹہ ءَ منی پی ایس شہید کنگ بوتگ، آ ہم روچ ءِ رامان ءَ۔ عاصم کرد ءَ گیش گوشتگ کہ سردار رند ءَ بازیں مردمانی ذمہ واریانی سرا قبضہ کتگ، بولان ءِ مہلوک ءَ اے ظالم ءَ چہ رکین انت۔